پاکستان ءِ وڑیں ملکے تہا کہ ہمودا انصاف ءِ جند وجود یا مانا نہ داریت ایں، ایشی ءِ باوجود انگتا انصاف ءِ حوالہ ءَ امید یا توقع دارگ بیت ایں، گڑا آ توقع یا امید است ایں، آ کدی پاکستان ءِ ہما آمید گسانی سرا یا ہما انصاف ءِ ادارہ استاں، آوانی سرا دارگ نہ بوتا۔ اگہ یک امیدے است ایں کہ آ مارا انگتا جدوجہد کنائینگا پرمائینیت ایں، گڑا آ امید ءِ جند ہما کنسسٹنسی ءِ جند ایں کہ ما 15 سالیں، 20 سالیں کنسسٹنسی ءِ گوما ما جدوجہد کنگایاں کہ ما وتی سرا بوتگیں، وتی مخلوق ءِ سرا، وتی قوم ءِ سرا بوتگیں ہما کہ ظلم و زوراکی استاں، آیانی خلاف ءَ ما پاکستان ءَ را ذمہ دار اوشتاریناں۔ ما پاکستان ءَ را وتی سرا بوتگیں ہما ظلم و زوراکی استاں، آوانی جستا گراں۔ یا ہما امید انت کہ مرچی 15 سالیں، 20 سالیں کہ مئے مردم زورانسری ءَ بیگواہ کنگ بوتگاں، بلے انگتا ہمے امید زندگیں کہ آ یک روچے واتر باں و صحیح سلامت واتر باں۔ گڑا اے ہمے امید جند انت کہ ہمارا لوگاں چہ ڈنا درکاں، ہمے امید کہ ہمارا محکم کنتیں، ہمے امید جند انت کہ آ ہمارا زہرشانی کنائینگ یا مارا مزاحمت کنگ پرمائینیتیں۔ اے رنگیں کہ زہرشانی بنتیں، گڑا ما سرپد نہ بیں کہ اے ایوکا امید ءِ گوما بندوکاں۔ اے رنگیں زہرشانی ءَ چہ امید ءَ چہ گیشتر ہما علامتاں کہ آ بلوچ قوم ءِ نیمگا کہ متواتر ءَ پاکستان ءِ چیدگ جوڑ بوگا ایں کہ بلوچ قوم پاکستان ءِ ہما ظلم و زوراکی استیں، آئی ءِ خلاف ءَ مزاحمت کنگ ءَ ایں۔ بلوچ قوم پاکستان ءِ ہما زوراکی استاں، آوان ءَ منگ ءَ تیار نہ ایں۔ آ یک زورانسری ءَ بیگواہ کتگیں یک پتی ءِ چک بہ بیتیں یا یک پیریں ماتے بہ بیتیں یا یک شوانے بہ بیتیں، یک بزگرے بہ بیتیں، ہما وتی علاقہ، ہما وتی میتگاں چہ کہ آ زہرشانی کنتیں، گڑا اے زہرشانیانی مراد ہمیش ایں کہ ما پاکستان ءِ ہما زورانسری استاں، ما زورانسری قبول نہ کرتگاں و ما آوانی خلاف ءَ مزاحمت کنگا ایں۔ و پدا دومی نیمگا ما چاراں کہ مرچی ہمے زہرشانی کہ آ برجاہ دارگ بوتگاں، ہمے زہرشانیانی وجہ کہ مرچی بلوچستان ءِ جیڑہ کہ آ انٹرنیشنلی ہائی لائٹ بوتا، آئی ءِ توکا بلوچستان ءِ ہما ہیومن رائٹس وائلیشنز بہ باں، ہما ہیومن رائٹس ابیوزز بہ باں کہ آئی ءِ توکا ایکسٹرا جوڈیشل کلنگز استاں، آئی ءِ توکا انفورسڈ ڈس اپیئرنسز استاں، یا آ دگہ ریاست ءِ زوراکی استاں، آ مرچی انٹرنیشنلی اگہ ہائی لائٹ بوتگاں، گڑا آئی ءِ توکا ما ہمے سرپد بیں، اے بلوچ قوم ءِ ہما دم نہ برتگیں پند ءِ، ہما زہرشانی کہ آ روڈانی سرا اتکا، آ دم نہ برتا، آ پریس کلبانی دیما، آ دگانی سرا آئی ءَ نعرہ جتا، آئی ءَ انصاف ءِ لوٹ کتا و آئی ءَ ہر رندا پاکستان ءِ ہما زورانسری استاں، پاکستان ءِ ہما کہ رستری استاں، آیانا دنیا ءِ دیما بے نقاب کرتا و پیش داشتا۔ مروچی اگہ بلوچستان ءَ چہ ڈن پاکستان ءِ تہا دگہ قوم استاں، آ ہم مروچی اگہ بلوچستان سرا بوتگیں ہما ظلم و زوراکی استاں پاکستان ءِ نیمگا، آوانی حوالہ ءَ سرپدیں، گڑا ما ہمے سرپد بیں کہ ہمے جدوجہد کہ ما ایشرا کنگا ایں یا کہ آئی ءِ توکا ہما مزنیں لانگ مارچ بہ باں کہ آ 2024، 2014 ءَ بوتا یا 2024 ءَ کہ ہما لانگ مارچ بوتا، اے ہما لانگ مارچ بوتگاں کہ اے تاریخی لانگ مارچ بوتگاں۔ مروچی بگندئے اے لانگ مارچ مہ بوتیناں یا مروچی ہمے زہرشانی کہ آ اسلام آباد ءِ نیمگا مہ بوتیناں، گڑا مروچی ہما کساسا کہ بلوچستان ءِ جیڑہ آ بین الاقوامی سطح ءَ بگر یا ہرچ وڑیں مخلوق، ہرچ وڑیں راج کہ آ بلوچستان ءِ مخلوق ءِ سرا بوتگیں ظلم و زوراکی ءِ حوالہ ءَ سرپداں، گڑا بگندے اے چیز ءَ سرپد بوت نہ کرتاں۔ مئے مخلوق ءِ ہما کہ زہرشانی استیں، ما ایشرا زہرشانی ءَ چہ گیش من ایشرا ہما یک دم نہ برتگیں پندے گوشیں، یک جدوجہدے گوشیں کہ ہمے پند ءِ تہا کہ پاکستان مارا بار بار ہمے مارشت دیائینی، ہمے احساس دیائینیتیں کہ اے ملک ءِ توکا انصاف نہ رسیتیں، یک انچیں ماحولے ادا پیداک کنتیں کہ اودا خوف ءِ ماحولے، یک مایوسی ءِ، یک ناامیدی ءِ ماحولے پیدا کنتیں، یک انچیں ماحولے پیداک کنتیں کہ مردمانی امیدانی جند ہما آمیدگس استاں، ہما احتجاج استاں، ہما مزاحمت ءِ جند ایں، آئی ءِ سرا ختم بیتیں۔ گڑا اے ہما جدوجہد، اے ہما کہ زہرشانی، اے ہما دگانی سرا مخلوق ءِ یکجائی انت کہ آ آئی ءَ پدا مخلوق ءَ را یکجاہ کرتا و پدا مخلوق ءَ را ہمے مارشت دیائینتا کہ تو وتی حقانی لوٹانی واسطہ تو لوگا چہ در اتک کت کنے و تو وتی حقانی واسطہ ریاست پاکستان ءَ ہر چی جست کرت کنے۔ ما ہمے سرپد بیں کہ اے جدوجہد ءِ جند استیں، آئی توکا زہرشانی بہ بیں یا آدگہ قسم ءِ جدوجہد بہ بیتیں، آئی توکا بلاہیں یک رولے استیں کہ ہما جیڑہ ءِ جند کہ آ مرچی انٹرنیشنلی ہائی لائٹ بوتا یا مرچی دنیا ءِ دیما پاکستان ءِ ہما بلوچ ءِ سرا بوتگیں ظلم و زوراکی استاں، آ اگہ مزنیں کساسے ءَ بے نقاب بوتگاں، گڑا آ ہما مات و گہار، ہما پیریں پت، ہما زال، ہما یک یک انڈیویجول کہ اے زہرشانیانی بہر بوتا، آئی ءَ وتی وہد داتا، آ ہمے جدوجہد ءِ پشتا مرچی بلوچستان ءِ معاملہ ما گنداں کہ دنیا ایشی سرا گپ کنگ ءَ تیاریں، دنیا ایشی سرا آواز چست کنگ ءَ تیاریں۔